خالد بن مجدل وبالذات اللي يحل الكايدات العسيرة، له عندنا وعند الأجاويد وقفات، شيخ صداه داعي في كل ديرة. الله يقدرني على نظم الأبيات، الله يقدرني على نظم الأبيات اللي تجمل في شيوخ العشيرة. خالد بن مجدل وبالذات اللي يحل الكايدات العسيرة، اللي يحل الكايدات العسيرة، له عندنا وعند الأجاويد وقفات، شيخ صداه داعي في كل ديرة، هذا هو اللي دق عنق الصعيبات، اللي ما يبرك في المواقف بعيره، اللي ما يبرك في المواقف بعيره. طيبة يحقق ثامن المستحيلات، له سيرة تسوى 80 سيرة، حر يقدم في كبار المهمات، عنده طويلة الدعاوي قصيرة، عنده طويلة الدعاوي قصيرة. كم واحد لبات والناس ما بات، يصارع ظروف الزمان الكثيرة، وقف لها ابن زميعي وقفات حكومات، لا عجز في مقافها شخص غيره، لا عجز في مقافها شخص غيره. أبوه مجدل شيخة بطولات، له دور في تحرير شبه الجزيرة، مزبان لمن سكت من الوقت صكات، عون لمن غرت عليها المغيرة، عون لمن غرت عليها المغيرة. ورث شيوخ مجدها فعل وثبات، ساروا على نفس الخطى والمسيرة، ورث شيوخ مجدها فعل وثبات، ساروا على نفس الخطى والمسيرة، ساروا على نفس الخطى والمسيرة.